اس میں محمد کا مجھے حکم ہوا اگر یوں دھیما سا انداز ہے تو پھر رہنے دیتا ہوں. تو جو ہے نور شمس و قمر محمد، نور شمس و قمر محمد، مطلوب بام و تر محمد، راہدار رہبر محمد، راقب بحربر محمد، نطق شیری اثر محمد، طیب و طاہر محمد، مزمل و مدثر محمد، نبی الحرمین محمد، سرور کونین محمد، محبوب رب المشرقین محمد، جد الحسن والحسین محمد، امام القبلتین محمد، شفیع المذنبین محمد، سید العارفین محمد، سید الساجدین محمد، مشعل بزم وفا محمد، واجب حل عطا محمد، گوہر ارتقا محمد، گوہر انما محمد، سید الاسفیاء محمد، آفتاب ہدا محمد، ماہتاب عطا محمد، رحمت للعالمین محمد، رہبر السالکین محمد، راحت العاشقین محمد، مشفق و مہرباں محمد، حاصل این و آ محمد، سیاح لامکا محمد، صاحب کعبہ قوسین محمد، رسول الثقلین محمد، نازش دو جہاں محمد، رحمت برسبا محمد، ہادی انسجا محمد، فخر کون و مکا محمد، سیاح لامکا محمد، فصیح اللسان محمد، بلیغ البیاں محمد، سید و سردار محمد، قافلہ سالار محمد، مصدر انوار محمد، نور انوار محمد، حبیب کردگار محمد، مقصد کائنات محمد، مقصود کائنات محمد، مرکز کائنات محمد، ہادی کائنات محمد، روح کائنات محمد، طبیب کائنات محمد، جان کائنات محمد، حسن کائنات محمد، رونق کائنات محمد، بہار کائنات محمد، مقصد حیات محمد، جمیع الحسنات محمد، جامع البرکات محمد، فخر موجودات محمد، خیر الانام محمد، سید العرب والعجم محمد، جمیل الشیم محمد، تاجدار حرم محمد، چراغ حرم محمد، عادل بے عدیل محمد، دعائے خلیل محمد، لطف رب جلیل محمد، صادق و امین محمد، خیر الورا محمد، بدر الدجا محمد، شمس الضحیٰ محمد، احمد مجتبی محمد.